اتھ ٻئی کیا ڳل ڳئی کرݨی ہے۔ دل دل دے نال وٹیندا پئیں، کوئی اتراں شتراں نہ ݙیساں۔ نہ توں میکوں میݙی دھاں ݙیویں، نہ میں تیکوں تیݙی دھاں ݙیساں۔ چلو اے جتلا کر گھنداں میں، توں دھپ ݙیویں میں چھاں ݙیساں۔ میݙا اکمل مونجھا کیوں تھیندیں، توں حکم تاں کر کڈھ ہاں ݙیساں۔ اساں ٹکیاں آنے ݙیڈھ آنے، اساں کھیسیں وچ کھڑکیندے ہیں۔ یار کیا بات ہے۔ اساں ٹکیاں آنے ݙیڈھ آنے، اساں کھیسیں وچ کھڑکیندے ہیں۔ کݙیں ڳالھیں دا ونڄ موہت تھیندوں، کݙیں گھوٹ دے سر اچھلیندے ہیں۔ جیوو۔ کیا مصرعے ہن یار، واہ۔ اساں فجر کنوں ایویں شام توݨی، ہتھ ہتھ دے وچ ورتیندے ہیں۔ اساں اکمل سارا بھانڄ ہسے، ونڄ گولک وچ سنبھلیندے ہیں۔ واہ واہ واہ۔ اے ٹھیک کیتی جیرھا ٹھیس پچائی، دل پھلکا باز نہ آندا۔ ہائے ہائے، ہائے ہائے۔ واہ۔ تیݙا ناں گھن کوئی الواوے ہا، ہر ہک دے ڳاٹے پندا ہا۔ وݙی پھوت ہاسی تݙ ترٹ پئی اے، وݙا کڑ مزاجی بندہ ہا۔ پر اکمل اتنا سوچیں ہا، تیݙے ناں دے ڳاوݨ ڳندا ہا۔ واہ واہ۔ جیوو اکمل جیوو۔ جݙاں پاروں تھک اروار ولیں، ساکوں بھالے ہن ساݙی واٹ ولیں۔ ساݙا قہر کلور اچ نبھدا پئے، ہر پل تیں بن ساݙی واٹ ولیں۔ جیرھے سکدے پئے ہن سالیں توں، ساݙے نین ٹھرن ساݙی واٹ ولیں۔ تیں سانگ وہاج تے اکمل سئیں، ایوں خیراں گھن ساݙی واٹ ولیں۔ جیوو۔ اور مرشد عاقب سئیں، تہاݙی نظر جو میں نندر ہامی تیں ای جڳوائے، جڳ ویندے سم میں جاڳدا پیاں۔ جیوو۔ میں نندر ہامی تیں ای جڳوائے، جڳ ویندے سم میں جاڳدا پیاں۔ واہ۔ میݙے خواب اچ آ میݙی نندر کھنائی، ول تھیا ڳئیں گم میں جاڳدا پیاں۔ سکھ ساکھ جتی وی نئیں لبھدے، ݙکھ ہوندن جھم میں جاڳدا پیاں۔ متاں اکمل نندر منیج پووے، میݙیاں اکھیں چم میں جاڳدا پیاں۔ واہ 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 واہ، بہت خوب۔ گݙ ہاسے تیݙی دھڳ دھڳ ہائی، ہݨ پیر زمین تے رکھ ݙیکھیں۔ گݙ ہاسے تیݙی دھڳ دھڳ ہائی، ہݨ پیر زمین تے رکھ ݙیکھیں۔ ݙو ݙاہ ہوندن تیکوں سدھ پوسی، ذرا کہیں دو کھورھی اکھ ݙیکھیں۔ یار کیا مصرعے یار۔ جیرھے انج تھیوݨ وچ سکھ لاتھن، ہݨ انج تھئیں لذتاں چکھ ݙیکھیں۔ ہوندے ماݨ ہن اکمل سنگتیں دے، کیویں نبھدن لحظے وکھ ݙیکھیں۔ جیوو۔ واہ واہ۔ یاد کریں۔ یار کیا بات ہے۔ تیݙے گݙ سفریں وچ کم اوساں، اڄ آکھ چا نال رلائی ڄلساں۔ ڳاں، کافیاں، ݙوہڑے، گیت، غزل، راہ سارا رݨکے لئی ڄلساں۔ ٻہوں ڈھیر ہن حال ہلاکتیں دے، تیکوں ݙسݨن رو سݨوائی ڄلساں۔ تیݙے پیر زمین نہ دھوڑ کرے، تیکوں اکمل ڈھاک تے چائی ڄلساں۔ جیوو، جیوو اکمل جیوو۔ آخری ݙوہڑا، میں ݙوہڑے یاد نہیں آندے۔ کہ روح بھالے رکھسی لکھ تھیویں، کجھ قہر بچا ارواح ݙیویں۔ کریں قہر تے قہر ولا وکھرا، وچ مونجھ رلا ارواح ݙیویں۔ ہر روز دا نواں سول مٹھل، ٻیا تانگھ دا تا ارواح ݙیویں۔ کجھ اکمل سانبھ سیاݨا بݨ، سب کم نہ لا ارواح ݙیویں۔ یار کیا بات ہے۔ واہ واہ۔ مہربانی مرشد۔ واہ واہ واہ۔ سائیں۔ میں سچ سمجھے دل خوش تھی پئی، میݙا خان آ ڳئے۔ بھل چھالے ڳئے میکوں پیریں دے، ہر مرض دا بݨ لقمان آ ڳئے۔ نئیں کہیں شے دی پرواہ رہ ڳئی، میں سانگے جمل جہان آ ڳئے۔ جݙاں سدھ پئی عبرت دھوکا ہے، پچھے ݙو انڳلیں اسمان آ ڳئے۔ واہ واہ واہ۔ ہر فیصلہ جو ہتھ ہوندے ہے، ہر پیار نصیب اچ نئیں ہوندا۔ او کہیں دی سر ای چا اندے، کوئی جرم غریب اچ نئیں ہوندا۔ ہے لفظ اینجھا جو نفرت ہے، ہر عیب رقیب اچ نئیں ہوندا۔ جیرھا دور توں عبرت ݙسدا ہے، او لطف قریب اچ نئیں ہوندا۔ واہ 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 واہ۔ میں دھاں ہاں کرب دے ماریں دی، کہیں ٻال یتیم دی ٻاک آں۔ واہ۔ تصویر ہاں رل ڳئے قیس دی، میں تھل موئی دا حال ہلاک آں۔ واہ۔ کݙی سہرا کہیں دے ڳل دا ہاں، کݙی رلدی پیریں خاک آں۔ جیندے حال تے روہ وی رو ݙیندن، میں او عبرت غمناک آں۔ واہ۔ مرشد۔ اچھا، میں اے رخ ولا میں اڄ پیا سمجھدا، میں پہلے او ہکو سمجھی کھڑا بھئی اوویں ہے، لیکن اوں کوں ݙیکھ کے اے سوچیندے ہاسے، جیندا اتنا حافظہ چل سڳدے، اوݙے کیوں نہ؟ واہ واہ، اے چلو پتہ چنڳی لڳ ڳیا۔ ایویں غزل دے ہک ݙو شعر۔ بسم اللہ۔ بنا جرم جانی ٹریا کر کے پاڑے۔ واہ۔ ڳجھا سیک غم دا کھڑا ہا کوں ساڑے۔ ہاں۔ ڈھکی مونجھ من وچ، لڳی ہی ٻو من وچ۔ بݨے دل نغارہ لڳن ہاں تے لاڑے۔ واہ واہ۔ بݨے دل نغارہ لڳن ہاں تے لاڑے۔ اوندا انج تھیوݨ میݙا خون پی ڳئے۔ اتھائیں ٻہندا ٻہہ ڳیاں لڳن ہاں کہاڑے۔ واہ واہ۔ اتھائیں ٻہندا ٻہہ ڳیاں لڳن ہاں کہاڑے۔ اور نمھی پیار پاتا مٹھے دلربا دا۔ نمھی پیار پاتا مٹھے دلربا دا۔ میݙی سیت پٹھی میݙے لیکھ ماڑے۔ واہ واہ، واہ واہ۔ میݙی سیت پٹھی میݙے لیکھ ماڑے۔ اور دشمن تاں چاہندن جو آپس دی لڳنے۔ نہ جھیڑا ودھا توں سڄݨ سٹ کراڑے۔ واہ۔ میں ویندا ہاں عبرت اوندی بارگاہ وچ۔ متاں ترس آوس ولا چا سلہاڑے۔ واہ واہ۔ بنا جرم جانی ٹریا کر کے پاڑے۔ واہ واہ۔ حاضر سی، حاضر۔ جیرھا نینگر نال میں نیتا ہا، اوہو کلہا چھوڑ تے بھڄ آیا، میں اڄ آیاں۔ واہ۔ چھک پوچھڑ جوانیں ایں سیکے کر ݙانگیں دا میں رڄ آیاں، میں اڄ آیاں۔ واہ۔ بھاویں منجھلی راہ اچ سٹ آیاں، پر گھر تئیں ٻدھی دھڄ آیاں، میں اڄ آیاں۔ واہ۔ جئیں پچھے عبرت آکھ ݙتم رکھ سنگت دی میں لڄ آیاں، میں اڄ آیاں۔ واہ، واہ، واہ۔ اے گھر وچ چور چتاک ڈٹھاں، کھس ہتھوں ݙانگ نکل ڳئے۔ واہ۔ جیویں میں نکھتا ہم تھاݨے چوں، او میݙے وانگ نکل ڳئے۔ واہ۔ اکھ بھرکی نہ ہئی، نئیں نظریا، بݨ زیلی نانگ نکل ڳئے۔ میں جے تئیں عبرت پڄدا تھیاں، او رکھ پڑسانگ نکل ڳئے۔ اساں کم دے بالکل کوس ہسے، ہتھ پکڑ ٻہاری پئے رہسوں۔ واہ۔ تیݙے ہر مہمان کوں دڑکے ݙے، تیݙے ہر مہمان کوں دڑکے ݙے، ایویں چھیچھر ماری پئے رہسوں۔ تیکوں ادھا پاڳل کر ݙیسوں، ہسے ڈھیر لٻاری پئے رہسوں۔ واہ۔ اساں عبرت محض نکمے ہیں، ساکوں سمجھ بیماری پئے رہسوں۔ کجھ لوک آئے ودن سوہریں کنوں، ہک ݙو نہیں ڈھیریں کوں تنب۔ جھانبھے کوں چا درے تے کھڑ، پئے کوں اکھل ݙیریں کوں تنب۔ اے شیر نئیں گدڑ ہنی، پوچھڑ چوا شیریں کوں تنب۔ عبرت تیݙو جئیں وی بھیڄن، بکھا نہ مر ٻیریں کوں تنب۔ واہ واہ، واہ واہ۔ میݙے گھر دی تار حویلی توں کوئی آ ڳتریندے کون ہوسی؟ کݙی سجھ توݨی سمھلیندا ہے، کݙی نیندر کھنیندے کون ہوسی؟ گھن کھوہے برفیاں کھیر پیڑے، میݙے گھر پٹھویندے کون ہوسی؟ میکوں شک نی عبرت پک تھی ڳئے، میݙی بھل بھل لیندے۔ ٻیا کوئی ہک ادھا۔ اللہ۔ میݙی سال دی لسی تھی پوسی، نئیں ٹھہندا ہٹھ، میݙو جھوٹا پٹ۔ واہ۔ ٻئے 50، 25 ݙیندے ہن، میں ݙینداں 60، میݙو جھوٹا پٹ۔ نہ بݨ آتا میں در تیݙے، کر آواں کٹھ، میݙو جھوٹا پٹ۔ ایں مرض دے عبرت ڄاݨدا ہئیں، ہوندے پہر ہن اٹھ، میݙو جھوٹا پٹ۔ ہاں، 12 چوے ڳیا بس۔ اور ڈھائے ݙانگ دے ݙاچی ݙوہیں ڳیاں، ہک 2 گز دی، ٻی 4 دی ہئی۔ ہک 50 خن دی ہئی ساری، ہک پورے 5000 دی ہئی۔ ہک لش پش وچ ٻی بے ڈھنگی، ہک بے کاری ٻی کار دی ہئی۔ نہ ڄاݨ جو عبرت ستھݨیاں ہن، ہک میݙی ہئی ٻی یار دی ہئی۔ مرشد محبت قبول فرمیسے، قبول فرمیسے۔ یار کیا بات ہے یار، آباد رہو، آباد۔